بلند آواز سان صلوات شريف پڙهو. اللهم صل علي سيدنا محمد النبي الامي وآله وصحبه اجمعين. عزيزان گرامي، برادران اسلام، معزز سامعين، الله تعالي جل جلاله پياري پيغمبر سائين صلي الله عليه وسلم کان دنيا ۾ مخلوقات جي لحاظ سان ڪنهن کي به بلند ۽ بالا نه ڪرڻ فرمايو آهي ۽ وڏي ۾ وڏي پيغمبر سائين صلي الله عليه وسلم جي بلندي قرآن مجيد جي نزول مان ظاهر ٿي رهي آهي، جو اهڙو جامع ۽ مانع ڪتاب ڪنهن به پيغمبر ۽ رسول ۽ نبي عليه الصلوة والسلام وعليٰ نبينا جي مٿان نازل نه ٿيو آهي، جهڙو پياري پيغمبر سائين صلي الله عليه وسلم جي مٿان قرآن عظيم الله تعاليٰ نازل فرمايو آهي. قرآن مجيد ۾ الله تعاليٰ جل جلاله جامع سمجهاڻي ڏيندي پياري پيغمبر سائين صلي الله عليه وسلم جي جن امت جي جنت جي رستي کي آسان ۽ سولي بڻائڻ جي ارادي سان هڪڙي طرف حقوق الله بيان فرمايا آهن ۽ ٻئي طرف کان حقوق العباد بيان فرمايا آهن. ۽ حقوق العباد جي لحاظ سان سمورن کان وڌيڪ والدين جا حقوق آهن. جو پياري پيغمبر سائين صلي الله عليه وسلم کان بعد ساري دنيا جي انسانن جي مٿان والدين جا حق آهن. جو منهنجي حضور سائين صلي الله عليه وسلم جن پاڻ فرمايو ته منهنجي امت کي الله تعالي والدين جو سايو ۽ شفقت نصيب فرمائي آهي. ۽ فرمايائون ته جنهن جي لاء والدين دعاء خير ڪرڻ فرمائيندي رهندي يا احدهما ٻنهي مان هڪڙو ته هميشه هميشه جي لاء اهو شخص الله جي غضب ۽ قهر کان نجات ۽ ڇوٽڪاري ۽ بچاء ۾ رهندو. ۽ منهنجي آقا سائين منهنجي رهبر سائين صلي الله عليه وسلم جن فرمايو. ته والدين کي الله تعاليٰ جل جلاله ايتري قدر اولاد جي مٿان شفقت ۽ پيار نصيب فرمايو آهي جو پنهنجي اولاد جي لاء هر قسم جون صعوبتون ۽ تڪليفون برداشت ڪرڻ جي لاء والدين ماجدين شب و روز هميشه تيار هوندا آهن. بشرطيڪ اولاد والدين جا نافرمان نه بڻجن ۽ والدين جي دلين کي رنجيدو نه بڻائن. قرآن مجيد ۾ الله تعاليٰ فرمايو ته توهان جميع انسانن جي مٿان لازم آ ته توهان پنهنجي پوڙهي پيء ماء جي لاء ائين دعائون گهرو. مان الله رب العالمين کان ته مان توهان جي والدين جي مٿان ائين شفقت ۽ رحم ڪيان جيئن بچپن جي زماني ۾ توهان جي مٿان توهان جي والدين ۽ ابو امڙ شفقت ڪرڻ فرمائيندا ها. قرآن عظيم جي حوالي سان رب سائين فرمايو، توهان کي لازم آ ته توهان هميشه پنهنجي دعا ۾ والدين کي هنن الفاظن سان ياد رکندا رهو، رب ارحمهما ڪما ربياني صغيرا. اي الٰه العالمين! منهنجي بابي پوڙهي جي مٿان، منهنجي پوڙهي امڙ جي مٿان ائين رحم فرمائي، رحم ڪرڻ فرماء، ٻاجهه ۽ شفقت ڪرڻ فرماء، جيئن بچپن جي زماني ۾ والدين ماجدين منهنجي مٿان شفقت ۽ ٻاجهه ۽ رحم ڪرڻ فرمائيندا. ٻي جاء تي فرمايو وقضيٰ ربڪ الا تعبدوا الا اياه وبالوالدين احسانا. وچ ۾ ڪنهن جو نمبر ئي نه آندئين. فرمايائين مان الله فيصلو ڪري چڪو آهيان ته ڪڏهن به مان الله سان ڪنهن کي شريڪ نه ڪيو. وقضيٰ ربڪ الا تعبدوا الا اياه. سفر جي حالت ۾، حضر جي حالت ۾، گرميء جي حالت ۾، سرديء جي حالت ۾، مسڪيني جي حالت ۾، اميري جي حالت ۾، صحت جي حالت ۾، بيماريء جي حالت ۾، منهنجو فيصلو آهي توهان جي لاء ته مان الله کان سواء ٻئي ڪنهن جي به عبادت ڪرڻي ناهي. الا اياه. انهيء ۾ حصر جي معنيٰ آهي خاص صرف الله. ڇو ته مان توهان جو معبود به آهيان ۽ مان توهان جو خالق به آهيان ۽ مان توهان جو رزاق به آهيان. پر انهيء پنهنجي عبادت جي فيصلي سان گڏ والدين جي فرمانبرداريء، والدين جي ادب ۽ احترام، والدين، ماجدين، ماجدين جي دعائن حاصل ڪرڻ جي لاء به فرمايائين وبالوالدين احسانا. احسان جي معنيٰ آهي بغير ٿوري جي ڪنهن سان چڱائي ڪرڻ. ڇا معنيٰ نڪتي ته ڪو به ٻچڙو جيڪڏهن پنهنجي بابي سائين جي خدمت ڪري، ڪو به اولاد جو فرد پنهنجي اما مٺيء جي خدمت ڪري ته انهيء ارادي سان ۽ انهيء انداز ۾ انهن جي خدمت ڪري جو انهن تي ٿورو نه رکي ۽ انهن کي ٿورو محسوس نه ڪرائي ته مان توهان سان هيء چڱائي ڪئي، هيء چڱائي ڪئي، مان هيء چڱائي ڪئي. نبي سائين صلي الله عليه وسلم فرمائن ٿا، جنهن پنهنجي والدين سان امڙ مٺيء سان يا بابي سائين سان چڱائي ته ڪئي پر انهيء کي احساس ڏيارائين ته فلاڻي غربت جي زماني ۾ مان توکي پنج رپيا ڏنم، فلاڻي ٽائيم تي مان توکي ڪپڙن جو جوڙو وٺي ڏنم، فلاڻي ٽيم تي مان تنهنجي بيماريء ۾ تنهنجي دوا ڪرايم. فلاڻي ٽيم هيڻائيء جي تي مان توکي ڪلهو ڏئي مان توکي اڳڀرو ڪيم. منهنجي پياري پيغمبر سائين صلي الله عليه وسلم فرمايو ته ان احسان جتلائڻ واري اولاد جي سڄي زندگيء جي الله تعاليٰ عبادت برباد ڪري ڇڏيندو آهي. ڇو ته سڀني کان وڏي ۾ وڏا احسان هر ٻانهي ٻانهي جي مٿان الله رب العالمين جا آهن. تنهنجي ڪري الله جي جيڪا عبادت ڪئي ويندي آهي، ذڪر اذڪار ڪيو ويندو آهي، روزو نماز ڪيو ويندو آهي ته الله تي به اسان جو ڪوئي احسان ناهي، ڇو ته ساري زندگيء جون عبادتون هڪ طرف هڪڙي نعمت الله سڄي ٻئي طرف، تڏهن به اسان ساري زندگي جيڪڏهن عبادت ڪريون ته الله تعاليٰ جي هڪڙيء نعمت جو حق ادا نٿا ڪري سگهون. اهڙيء طرح لاڳيتو الله تعاليٰ والدين جي حق کي بيان ڪندي فرمايو وبالوالدين احسانا. بغير احسان جتلائڻ جي، بغير ان کي شرمائڻ جي، بغير محسوس ڪرائڻ جي جيڪڏهن ڪو ماڻهو والدين جي خدمت ڪندو رهندو، والدين جي ادب احترام ۾ رهندو ته منهنجي حضور سائين صلي الله عليه وسلم فرمايو، جنهن ڏينهن ساري دنيا جا ماڻهو محشر جي ميدان ۾ نٽهڻ اس ۾ دماغ ۽ پير جلائيندا رهندا، انهيء ڏينهن انهيء کي ابي امڙ جي دعا جي برڪت سان الله جي رحمت جو سايو مٿو هوندو جو ان کي ڪو انهيء اس جي تپت ۽ گرمي محسوس نه ٿيندي. ۽ منهنجي حضور سائين صلي الله عليه وسلم جن فرمايو، ساري زندگي جيڪڏهن ڪو بابي سائين جي خدمت ڪري، ساري زندگي ڪو مٺڙي امان جي ڪو خدمت ڪري ته هڪڙو ٿورو به ابي امان جو نٿو لاهي سگهي جو هن جي بچپن جي زماني ۾ هن جي ديک ڀال والدين مائدين ڪرڻ فرمائي. هن جي سس جي جسم جي صفائي ۽ پاڪائي، والدين مائدين ويچارا ڪندا رهيا. ۽ وڏي ۾ وڏي ڳالهه هيء آهي ته انهن جي پليت پاڻي جي قطري مان الله سائين انهيء تو جهڙو ۽ مان جهڙو الله سائين پنهنجو ٻانهو يا ٻانهي شهزادو هن صورت ۾ تيار فرمايو آهي. جنهن جي پاڻي جي قطرن مان الله تعاليٰ پيدا فرمايو، هن سان ڪهڙا سينا سائڻا آهن يا انهن تي ڪهڙو احسان رکڻو آهي، بلڪ پنهنجي مٿان الله جي طرفان فيصلي ڪيل مطابق والدين جي خدمت ڪرڻ لازم قرار ڏني وڃي ۽ اب اما جي خدمت کي عبادت عبادت ۾ شمار ڪيو وڃي جو منهنجي حضور سائين فرمايو ته والدين جي خدمت ڪرڻ واري کي به الله تعاليٰ ايڏو اجر ۽ ثواب ڏيندو جو هن جو پنهنجو عقل ۽ پنهنجو دماغ حيران ٿي ويندو. ۽ الله تعاليٰ جي بارگاهه ۾ عرض پيش ڪندو ته يا اله العالمين! ايڏيون نيڪيون، ايڏا عمل صالح مان کي نظر ته نٿا اچن، جيڏو مان کي ثواب ۽ اجر ملي رهيو آهي. پيغمبر سائين فرمايو، الله رب العالمين جي طرفان جواب ملندس ته او منهنجا ٻانها يا او منهنجي ٻانهي پنهنجي والدين جي خدمت ڪرڻ وارؤ! برابر ٻي توهان جي وڏي عبادت ڪانه هئي. وڌ ۾ وڌ توهان فرائض ادا ڪندا رهندا هئو، پر توهان والدين جي جيڪا خدمت ڪئي، انهن جي دلين کي جيڪا خوشي پهتي، مان انهيء کي عبادت ۾ شمار فرمائي، انهيء جي صلي ۾ توهان کي ايڏو ثواب ٿو ڏيان جو توهان جو پنهنجو عقل ئي حيران ٿي ويو آهي. نبي سائين صلي الله عليه وسلم جن فرمائن ٿا. ته جلدي جلدي توهان هميشه هميشه پنهنجي والدين کان خير عافيت جون دعائون گهرائيندا رهندا ڪيو متان انهن جي حياتي پوري ٿي وڃي ۽ توهان انهن جي دعائن واري فيض کان رهجي وڃو. نبي سائين صلي الله عليه وسلم جي خدمت عاليه ۾ هڪڙو صحابي سڳورو پهتو ۽ مؤدبانه عرض ڪيائين قبلا سائين منهنجي لاء دعا ته گهرڻ فرمايو. پاڻ پڇا فرمايون، ڀلا تان تنهنجو والدين مان ڪو تنهنجي گهر ۾ زنده آهي؟ ها سائين منهنجو بابو سائين آهي. پاڻ فرمايائين، جلدي جلدي وڃ اڳ ۾ وڃي بابي سائين کان دعا گهرائي پوء اچي مان کان گهراء جو الله سائين وٽ تو ٻچڙي جي باري ۾ منهنجي دعا ايترو جلدي قبول نه پوندي جيتري بابي سائين جي دعا الله وٽ قبول پئجي ويندي. هڪڙو صحابي حضور صلي الله عليه وسلم جي خدمت عاليه ۾ آيو، بابي جي شڪايت کڻي، سائين مان ننڍڙو ٻار هوس صغير ته بابي سائين ٻي شادي ڪئي، مان کي گهران ڪڍي ڇڏيائين، مان يتيمن جي صورت ۾ گذاريندي گذاريندي عمر پوري ڪئي، اڄ مان جواني جي منزل تي پهتم. هاڻي مان مزدوريون ڪري گهر ۾ ڪجهه سامان هو، ڪجهه برتن هئا، ڪجهه هنڌ بسترا، ڪجهه پئسا ڏوڪڙ ميڙي رکيم. مفاجاتن منهنجي عدم موجودگيء ۾ منهنجو بابو جو گهر ۾ آيو ته منهنجو سارو سامان ميڙي وڏي ڪپڙي جي ڀري ٻڌي ڳنڍ ٻڌي مٿي تي کنيون هليو ويو آهي. مان به سائين بابي سائينء ڏي حياء سان ويس، مان تو وٽ دانهن کڻي اچي پهتو آهيان. سائين منهنجي انهيء ڪمايل ملڪيت ۾ بابي جو هڪڙو به رپيو شامل شمار شامل ناهي ۽ ڪا به منهنجي انهيء ڪن سامان ۾ ڪنهن به قسم جي ڪا علم بابي سائين مان سان مدد ۽ تعاون نه فرمايو آ. نبي سائين صلي الله عليه وسلم جن برهمي جو اظهار فرمايو. غصي ۾ اچي ناراض ٿي فرمايائون، تون بي حيا پنهنجي حياء کي ترڪ ڪري بابي جي دانهن کڻي مان وٽ پهتو آن، انت و مالک لابيک، تون به پنهنجي بابي جو آن، تنهنجي ڪمايل ملڪيت ۽ مزدوري توڙي تو تنها تنهائي اڪيلائيء ۾ ڪمائي آ، اها به بابي جي آ، جڏهن تون ئي بابي جو آن ته تنهنجي ساري ملڪيت اها ابي تنهنجي جي ئي ملڪيت آهي. نبي سائين صلي الله عليه وسلم جن. بار بار والدين جي ادب احترام جو تاڪيد فرمائيندا ها ۽ عملي طرح محترمه حليمه جو ادب بجا آڻي امت سڳوريء کي مشاهدي سان والدين جو ادب سيکاريندا ها. جڏهن به طائف شريف کان حضور سائين جن جي رضائي اما حليمه سائڻ ايندي هئي. جيڪڏهن سائين جن کي اما حليمه جي آمد جو علم ٿيندو هو ته شهر کان ٻاهر نڪري انهيء جو استقبال ڪندا ها ۽ انهيء جي اٺيء جي مهار کان وٺي ڪري خدمت سرانجام فرمائيندا ها. پوء جيڪڏهن اها ڪوهري ڪڏهن ڪڏهن اٺيء جي ڪجائي تان هيٺ نه لهي سگهندي هئي ته پاڻ ڪلهي مبارڪ نبوت واري جو تڪيو ڏيندا ها ۽ انهيء تڪيي ڏيڻ کي پنهنجي لاء خوشي ۽ فخر محسوس ڪندا ها. ۽ جڏهن اما حليمه سانئڻ حضور سائين صلي الله عليه وسلم جي گهر مان ڪجهه وقت گذرڻ کان بعد وري طائف شريف جي روانگي فرمائيندي هئي ته سائين جن تمام گهڻي ۾ گهڻو سامان، گهڻي ۾ گهڻو سامان پنهنجي طرفان پنهنجي گهر مان پنهنجي مٿڙي مبارڪ تي کڻي اما حليمه سانئڻ کي اٺڙيء تي ويهاري آسانيء سان اڳيون رکي ڏيندا ها تان ته اما سانئڻ پنهنجون ضرورتون پوريون ڪندي رهي ۽ وري ڪيترو ئي فاصلو اما حليمه جي اٺيء جي مهار کان وٺي ساڻس گڏ هلندا ها. جڏهن مجبور ڪري اما حليمه اٺيء جي مهار حضور سائين صلي الله عليه وسلم جن کان وٺندي هئي ته سائين جن بيٺا نهاريندا ها، بيٺا نهاريندا ها، بيٺا نهاريندا ها. جڏهن نظرن مبارڪن مون غائب ٿي ويندي هئي ته زارو قطار اکين مون بيٺا پاڻي وهائيندا ها. هڪڙي موقعي تي هڪڙي صحابيء سڳوري جنهن کي ذواليدين سڏيو ويندو هو رضي الله تعالٰي عنه عرض ڪيو، قربان وڃون سائين! ڀلا انهيء پوڙهيء کي ايڏو توهان پسند ٿا ڪيو، توهان جو انهيء پوڙهيء سان ايڏو امان سان پيار آ، جو هلي ٿي وڃي ته توهان جي اکين مبارڪن مان پاڻي نٿو بيهي. ڇا ڀلا انهيء سان ايڏي توهان جي نسبت آ؟ چيائين، پٽ! وهي ام الحليمه، هيء منهنجي اما حليمه آهي، پوڙهي ٿي وئي آهي، عمر رسيده ٿي وئي آهي، هاڻي مان انهيء جي جدائيء کي آخري گهڙيون ٿيو سمجهان، پتو ناهي ته وري ٻيهر اما سانئڻ جي حياتي هوندي الائي مان وٽ ايندي الائي نه ايندي، ڇو ته امڙ جي زيارت ئي الله تعاليٰ جل جلاله وٽ عبادت ۾ شمار ٿيندي آهي. هاڻي صحابي عرض ٿو ڪري. ڀلا سائين والدين مائٽن مان ڪنهن به هڪڙي جي زيارت ڪرڻ ۾ ڪيترو ثواب آ؟ بابي جي زيارت ٿو ڪري گهريس ڪجهه نه ٿو شروع زيارت ڪرڻ ٿو وڃيس. اما جي زيارت ٿو ڪري پر ان سان لالچ ڪائي به نٿو رکي گهريس ڪجهه نه ٿو شروع زيارت ڪرڻ ٿو وڃيس ته ڪيترو ثواب؟ منهنجي پياري پيغمبر سائين صلي الله عليه وسلم فرمايو ته والدين مان ڪنهن به هڪڙي جي يا ٻنهي پوڙهن جي زيارت ڪرڻ جي جو ثواب الله تعالي انهيء زيارت ڪرڻ واريء نياڻيء کي ۽ زيارت ڪرڻ واري پٽڙي کي قبول ڪيل حج جيترو نصيب فرمائيندو آهي. الله. مزيد صحابي سڳوري عرض ڪندي فرمايو ڀلا سائين هيء ته آسان عبادت ٿي پئي. پوء ڀلا جي ڏهه 15 دفعا، 20 دفعا، 50 دفعو، 70 دفعو هڪ ئي ڏينهن ۾ ابي يا امڙ جي يا ٻنهي جي زيارت ڪو ڪري ته سائين جن مرڪندي ۽ کلندي فرمايو، هڪڙي طرف کان ثواب ڏيڻ وارو الله سخي آ، ٻئي طرف کان انهي وٽ ثواب جا خزانا ڀريل هن. جيڪڏهن ڪو توهان مان 70 دفعا بابي سائين جي يا امڙ سائين سائڻ جي وڃي ڪو زيارت ڪندو ته الله تعاليٰ انهي کي بنا لالچ زيارت ڪرڻ جي عيوضي ۾ 70 قبول ڪيل حجن جو ثواب ڏئي ڇڏيندو. ته عزيزان گرامي! سڀني کي مؤدبانه عرض آهي ته پنهنجي بابي سائين، پنهنجي مٺڙي امڙ جي هميشه دل خوش رکڻ جي ڪوشش ڪندا رهو، انهن جي دعائن مان مستفيض ٿيندا ٿيندا رهو ۽ انهن کي پنهنجي ضرورتن جي وقت ڪم ايندا رهو. نبي سائين صلي الله عليه وسلم جن هڪڙي ڏينهن مرڪندي فرمايو، کلندي فرمايو ته جن ماڻهن پنهنجي والدين کي راضي رکيو، ساري زندگيء ۾ جنهن شخص جي باري ۾ بابي سائين جي زبان مان ڪو اڻ وڻندڙ ۽ بد دعا ۽ ڏک جو لفظ نه نڪتو، ساري زندگيء ۾ انهيء جي ماء امان سائڻ جي زبان مبارڪ مان بد دعا ۽ اڻ وڻندڙ ۽ ڪو ڏکائيندڙ لفظ نه نڪتو ته الله تعاليٰ جل جلاله انهي شخص جي چهري ۾ قيامت ڏينهن ايڏو نور پيدا فرمائيندو جو چوڏهينء جي چنڊ جي روشني گهٽ نظر ايندي، انهيء ابي امان جي خدمت ۽ راضي رکڻ واري جي چهري ۾ نورانيت وڌيڪ نظر ايندي. انهيء ڪري منهنجي الله تعاليٰ جل جلاله فرمايو. وقضيٰ ربک الا تعبدوا الا اياه وبالوالدين احسانا. احسان جي لفظ مان ظاهر ٿو ٿئي ته توهان کي ڪنهن زماني ۾ بابي سائين جي حال چال نه پسند ايندي يا امڙ مٺڙيء جون ڳالهيون ڪند توهان کي نه وڻنديون، ابتو سبتو ڳالهائڻ. پر الله تعاليٰ جل جلاله والدين ۽ اولاد جو فرق ظاهر ڪندي فرمايو ته اهڙي ٽيم تي به صبر ڪري پنهنجي بابي ۽ امڙ سان چڱائي جي طريقي سان پيش اچجانء، متان اشتعال ۾ اچي ڪا جواني ۽ پهلواني والدين کي ڏيکاري وجهين ته قيامت ڏينهن الله تعاليٰ جهنم جي باهه جي تري ۾ اڇلائي ڇڏئي. حضور سائين فرمايو، جنهن بابي سائين کي پنهنجي پهلواني ڏيکاري، جنهن امان مٺيء کي پنهنجي جواني جي مستي ڏيکاري، قيامت ڏينهن الله انهي مغرور کي ڪيول جيترو قد ڏئي ڪري ساريء دنيا جي مخلوقات جي پيرن ۾ لتڙائي ڇڏيندس. توکي انهيء ڪري جواني ڏني سي ته تون پنهنجي پوڙهي پيء کي پهلواني ڏيکار. توکي انهيء ڪري جواني ڏني سي ته تون پنهنجي پوڙهي امڙ کي طاقت جو مظاهرو ڪري ڏيکار. توکي ته انهيء جي ڪري جواني ڏني اٿئي ته تون پنهنجي بابي ۽ پنهنجي امڙ جي جوانيء ۾ خدمت سرانجام فرماء. ٻيء جاء تي رب قرآن مجيد ۾ فرمايو، ولا تقل لهما اف ولا تنهرهما. هتان معلوم ٿو ٿئي ته تنهنجي طبيعت جي خلاف جيئن جيئن والدين پوڙها ٿيندا ويندا، تيئن انهن جا ڪارناما تنهنجي خلاف طبيعت جي صادر ٿيندا ويندا. پوء شيطان ڪوشش ڪندو ته تنهنجي دماغ کي مفلوج بڻائي، والدين کي تنهنجي نظر ۾ احمق ۽ مجنون جي صورت ۾ پيش ڪرائي ۽ تنهنجي زبان مان اهي لفظ استعمال ڪرائي ته منهنجو بابو پاڳل ٿي ويو آهي، منهنجي امان چري ٿي وئي آهي ۽ توکي پنهنجي والدين جي بي ادبيء جي لاء اڪسائي. رب قرآن مجيد ۾ فرمايو ته جنهن ٽيم تي تون ڏسين فاما يبلغن احدهما او ڪلاهما پوڙهپ ته ضرور ايندي. جيڪو سج اڀريو آ ته انهيء جي ٽيپهري به ضرور ٿيڻي آ. سدائين منجهند نه هوندي. جهڙي طرح ڪنهن زماني ۾ اسان ننڍڙا ٻار هئاسي، وري جواني تي پهتاسي، وري ڪراڙپ قريب آئي آهي. اهڙيء طرح ضرور بالضرور والدين به پوڙها ۽ جهونا ۽ ڪراڙا ٿيندا. پوء هيء ظاهر ڳالهه آ ته ڪراڙپ جي ڪري هن جي طبيعت ۾ چڙ ۽ ناراضگي ۽ ڪوفت وڌندي. هاڻي انهيء ٽيم تي الله تعاليٰ توهان کي امتحان ۾ پاس ٿيڻ جي ڪري بردبار ٿيڻ جو حڪم صادر فرمايو آهي ته تون ايڏو تحمل ڪجانء، ايڏو تحمل ڪجانء، جيڏو والدين توسان بچپن جي زماني ۾ تحمل ۽ بردباري ڪندا ها، جيئن تنهنجون هر ڪسپڪايون ننڍپڻ جي زماني ۾ سهندا ها، تيئن تون پنهنجي پوڙهي ابي امان جون ڪسپڪايون ۽ ناراضگيون سهندو رهجانء ۽ ائين گهڙيء گهڙيء پنهنجي والدين کي پرچائيندو رهجانء، جيئن بچپن جي زماني ۾ توکي والدين پرچائيندا رهندا ها. توهان تجربو ڪيو هوندو، توهان جي گهرن ۾ ننڍڙا ٻار هوندا. ٿوريء ٿوريء ڳالهه تي چڙي ويندا آهن ۽ انهن جي طبيعت ۾ ناراضگيء جي ڪري گريو ۽ آهو فغان شروع ٿي ويندو آهي. پڄي ته ويچارو ٻار نه سهندو سگهندو پر روئيندو ضرور. پوء والدين مجبور ٿي ڪري وري انهيء ٻارڙي کي چميون ڏيندا، وري ڀاڪر پائيندا، وري پرچائيندا. حالانڪ انهن جا ڪي اهي والدين نوڪر ته ناهن. نه هن جي پگهار ٿا کائن، نه انهيء ٻار جي در جا ملازم آهن، نه ڪو هو ايڏو خزانن جو مالڪ آ جو هنن تي عطيا ٿو ڪري، هو ته ڪلهه ڄائو آ، پر پدري شفقت جي ڪري، مادري شفقت جي ڪري جي سو دفعا ٻچڙو ناراض ٿو ٿئي ته والدين سو دفعو ٿا پرچائن. جي 200 دفعو ٿو ٻچڙو ناراض ٿئي ته والدين 200 دفعو ٿا پرچائن. رب قرآن مجيد ۾ فرمايو ته جڏهن پوڙها ٿي ويندا ته انهن جي مزاج ٻاراڻي ٿي ويندي، پوء جيترا دفعا توکان ناراض ٿين اوترا دفعا پرچائيندو رهجان ۽ انهي ۾ نه ڪا بي عزتي سمجهجانء، نه ڪو انهي کي عيب سمجهجانء، نه انهي کي معيوب سمجهجانء، بلڪ انهي کي گهڙيء گهڙيء پرچائڻ کي پنهنجي لاء عبادت سمجهجانء ۽ ابي امان جي پرچڻ سان توکي الله جو پرچڻ ۽ رضامندو نصيب ٿيندو رهندو. قرآن مجيد ۾ الله تعاليٰ جل جلاله فرمايو، پنهنجي مخصوص دعائن ۾ به بابي سائين امڙ کي ياد ڪندا رهو. ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين. اي رب العالمين مان به گنهگار آهيان مان کي به معافي ڏي. انسان خطا جو گهر آهي، نٿو بچي سگهي گندي ماحول ۾ گناهن کان. اهڙي معاشري ۾ اهڙي ماحول ۾ ڪيئن بچي؟ ها اهو بچي سگهي ٿو جنهن کي الله بچائي، جنهن جي رب حفاظت ڪري. هن ڪري جو الله تعاليٰ جل جلاله وڏيء قوت جو مالڪ آهي، جيڪڏهن ڪنهن کي حفاظت ۾ رکي غلطين ۽ گناهن کان بچائڻ چاهي ته بچائي سگهي ٿو، ڇو ته فرمايو اٿئي والله خير حافظا وهو ارحم الراحمين. هن ساريء دنيا ۾ ڪو ڪنهن جو اهڙو محافظ ناهي جهڙو هڪ هڪ جي حفاظت ڪرڻ وارو الله رب العالمين آهي. انهي جي ڪري بزرگن فرمايو آهي ته جنهن کي رب رکي انهي کي ڪير ڪکي؟ باقي سواء الله جي مهرباني جي اهڙي معاشري ماحول ۾ غلطين ۽ گناهن کان بچڻ محال ٿو نظر. حضرت يوسف عليه السلام جي دعا جا الفاظ تيرهين پاري جي منڍ ۾، اي منهنجا الله! ماحول ۽ معاشري کي نظر ۾ رکندي، پنهنجي جواني جي زماني کي نظر ۾ رکندي مان اعتراف ٿو ڪيان ته مان پنهنجي نفس سرڪش جي حڪمن کان بچي نٿو سگهان سواء تو الله جي مدد ۽ رحم جي. الا ما رحم ربي. اهو ئي بچي سگهي ٿو جنهن جي مٿان الله سائين رحم ڪري ۽ فرمائي ٿو ان ربي لغفور رحيم. پر فرمائي ته جنهن جهڙي طرح پنهنجي گناهن جي بخشش ۽ معافي گهرندو ٿو رهين، اهڙيء طرح پنهنجي والدين جي معافي جي دعا به گهرندو رهجانء. ۽ حديث ۾ اچي ٿو. جنهن دعا ۾ جنهن دعا ۾ ماڻهو پنهنجي والدين کي شريڪ ٿو ڪري، الله تعاليٰ اها دعا هن جي والدين جو صدقو قبول ٿو فرمائي. اي الله سائين منهنجي مٿان به رحم ڪر، منهنجي بابي سائين مصري اما تي به رحم ڪر ته رب سائين بابي ۽ امڙ جي ڪري هن تي رحم فرمائي ڇڏيندو. جيڪڏهن ڪو دعا ٿو گهري ته منهنجا الله منهنجي مون کي گناهن جي معافي ڏي، پر مون سان گڏ منهنجي بابي سائين منهنجي مٺي اما کي به غلطيون ٿيون هونديون، اها معافي ڏيڻ فرمايا ته الله جي والدين جي معافي گهرڻ جي ڪري هن گنهگار کي به معافي ڏئي ڇڏي. سڀ چئو سبحان الله. ته منهنجا عزيزو منهنجا دوستو، جيڪڏهن توهان جو اهو ارادو هجي ته اسان جي هر دعا جيڪا رب العالمين جي دربار ۾ پيش ڪيون قبوليت جو شرف حاصل ڪري ته پوء توهان کي پنهنجي دعائن ۾ والدين مالدين کي شامل ڪرڻ لازم ضرور شامل ڪرڻو پوندو. ڇو ته منهنجي پياري پيغمبر سائين صلي الله عليه وسلم فرمايو ته جا به دعا تون پنهنجي نفعي ۽ سک جي لاء گهرين، انهيء دعا ۾ پنهنجي بابي سائين امڙ سائين کي شريڪ ڪندو اچانء، پوء تنهنجي ڪري نه، تنهنجي ابي امان جي ڪري الله سائين تنهنجي دعا کي به قبوليت جو شرف نصيب فرمائيندو رهندو. الله هي امتحان جو پرچو آ. اسان ۽ توهان جو وقت به گذري ويندو. والدين مالدين جي به حياتي پوري ٿي ويندي. پر الله جي ٻانهن جو چوڻ آهي ته جهڙي ڪرڻي تهڙي ڀرڻي. جهڙي اسان جي روش پنهنجي والدين سان هوندي ته اسان جي اولاد به وري اسان سان اوڙي روش هلندي جو بي اختيار جي زبان مان ماڻهو کي لفظ ڪڍڻا پوندا ته اڄ اهو زمانو مان کي ياد ٿو اچي جو جيڪو زمانو مان پنهنجي بابي سائين امڙ سان پيش ايندو هوس. قرآن مجيد ۾ به الله سائين فرمايو هل جزاء الاحسان الا الاحسان. جنهن والدين سان نيڪي ڪئي رب انهي سان بي تحاشا رحمت فرمائي ڇڏيندو، بي حساب جنت ڪري ڇڏيندو. حضور سائين صلي الله عليه وسلم جن فرمايو خبردار چوندا ته نه اولاد جو گاريون ته نه ڏجو پر هيئن اکيون پٽي به امڙ يا بابي سائين ڏانهن نهارجو متان قيامت ڏينهن الله سائين انڌو ڪري اٿاري. حديث شريف ۾ آهي ته نبي سائين صلي الله عليه وسلم فرمايو جنهن کي ابي امان جي دنيا ۾ مار گهڻي ملندي رهي اهو قيامت ڏينهن الله جي مار کان بچي ويندو. توهان به حضور کان دعا گهرندا سائين دعا ته گهر اڄ امڙ مان کي مار ڏي اڄ بابا گوسي مان کي پنج جا چنبا هڻي پوء مان قيامت ڏينهن رب جي مار کان بچي ويندس. هڪڙي ڀيري سيدنا ابو هريره سائين رضي الله تعالٰي عنه آيو پر بوسيده حال، مٽيء ۾ ڪپڙا ڀريل، وارن ۾ چڳا پٽيل. آها چئو سبحان الله. سرور ڪائنات عليه السلام ابو هريره جي حالت ڏسي رضي الله تعالٰي عنه جي وڏي ڏک ۽ صدمي جو اظهار فرمايو، ابو هريره ڏي ته حوال، ڪهيء تي چڙهي وئين جو توکي هيء تڪليف پهتي آهي، جنهن ٻيو ته ڪوئي منهنجي سامهون نه آيو، ڄمل ڪراڙيء جي هٿ اچي ويس. منهنجي امان جلال نه آ، جيئن پوڙهي ٿي وئي آهي، تيئن ڪاوڙي ٿي وئي آهي. مان کيس جهليندي هئي ته تون مٺڙي محمد جي مدرسي ڏي قرآن جو سبق وٺڻ نه وڃ. پوء سائين مان ته نه مڙندو هوس، پوء هيڏهون گسائي هوڏهون گسائي مدرسي ۾ ايندو هوس. اڄ اتفاق ٿيو امڙ جي هٿ اچي ويم. مان کي دسي منهنجي سيني تي چڙهي، مان کي مڪا به هنئين، منهنجي مٿي جون وارن جون چڳان به پٽيائين، منهنجا لٽا به ڦاڙيائين، مان کي ليٿڙائين پيٿڙائين. نبي سائين صلي الله عليه وسلم جن پنهنجي چادر مبارڪ هٿ مبارڪ ۾ کنئي، هٿ مبارڪ ۾ کنئي. حضرت ابو هريره سائين جي منهن مبارڪ جي مٽي به پيا صفا ڪن، انهيء جي بدن مبارڪ جي ڪپڙن تي لڳل مٽي به صفا ڪري رهيا ها ۽ ابو هريره کان پڇا به ڪري رهيا ها ته ڀلا ائين جو هليو ته امڙ کي ڌڪو ڏئي ته نه آئين، امڙ کي گاريون ڏئي ته نه آئين، امڙ کي رنجايو ته نه آئين، امڙ کي زخمي ڪري ته نه آئين. سيدنا ابو هريره فرمايو، نه منهنجا سائين، منهنجي پوڙهي ماهي جي مان ڌڪو ڏيانس ها ته ٿيڙ کائيندي الائي ڪاٿي هلي وڃي ها. خوب چڱي طرح پنهنجي دل جي خوشيء سان مار به چاڙهيائين، چڳا به وارن ۾ پٽيائين، لٽا به ڪهاڙيون ڪهاڙيون ڪيائين. پوء پنهنجي ٿڪاوٽ محسوس ڪري پوء امڙ ٿورڙو پٺتي هٽي، مان کي نڪرڻ جو موقعو مليو، مان بنا ڌڪي ڏيڻ جي، بنا بي ادبي ڪرڻ جي ڀڄي توهان وٽ آيو آهيان. پاڻ فرمايائون، پٽ مبارڪ هجئي ابو هريره، مبارڪ هجئي، مبارڪ هجئي. جو امڙ کي ڌڪو نه ڏئي آئين، توڻي ڪافرياڻي هئي، انهيء کي رنج رهڙا نه ڏئي آئين، چنبا نه هڻي آئين، جيڪڏهن تون امڙ کي ناراض ڪري چنبا هڻي ڌڪا ڏئي اچين ها ته مان محمد عربي به تو ابو هريري کي جهنم جي باهه ۾ مچائي به سگهان ها. احتياط ڪيو، اهو امتحان جو پرچو اٿو. حضور صلي الله عليه وسلم جن فرمايو، جلدي جلدي اهي اٿي بيهو جنهن جي ابو امان زنده هجن. صحابن سڳورن جي وڏي ميڙ مان، وڏي مجمع مان اهي ماڻهو اٿيا جن جا پيء ماء جيئرا ها. پاڻ فرمايائين، ڀڄو، جلدي وڃو، جلدي وڃو، وڃي ابي امان کي پرچايو، راضي ڪيو جو اٺئي دروازا جنت جا توهان جي انتظار ۾ کليا پيا آهن. جي ابو امان راضي ٿي پيو ته اٺن ئي دروازن مان جنهن به دروازي کان وڃڻ چاهيندين الله موڪل ڏئي ڇڏيندي. نمبر ٻئي ۾ منهنجي حضور سائين فرمايو، ڀلا اهو اٿي بيهو جن جي والدين مان هڪڙو زنده هجي، يا ڇڙي امان يا ڇڙو بابو سائين اٿي بيهو. وري ڪي صحابي سڳورا ڪيترائي اهڙا اٿيا جن جو بابو زنده هو يا امڙ زنده هئي. پاڻ فرمائين ڀليو توهان به جلدي وڃو پنهنجي بابي سائين کي يا امڙ مٺيء کي جيڪي جيڪو زنده آهي جنهن جو بابو يا امڙ جلدي جلدي وڃي هن کي پرچايو جلدي جلدي وڃي هن کي راضي ڪيو توهان جي لاء به جنت جا چار دروازا معافيء جا الله جي طرفون کليا پيا آهن جنهن ابي کي يا امڙ کي راضي ڪري وڌو ته چئن دروازن مان جهڙو دروازي مون ڪجو قيامت ڏينهن وڃڻ جو ارادو ٿيندو رب موڪل ڏئي ڇڏيندو. فرمايو منهنجي حضور سائين صلي الله عليه وسلم جن انا يتيم بس هڪڙو لفظ زبان مبارڪ مان نڪتو ته پاڻي جا نبي سائين جي اکين مبارڪن مان نيسارا وهي ڇڏيا. مان يتيم آهيان، مان پنهنجي بابي جي زيارت نه ڪري سگهيس، مٺڙي اما جي شفقت جا اکيا مبارڪ ۽ دعائون مان حاصل نه ڪري سگهيم ۽ گهڻو وقت خدمت نه ڪري سگهيم. هاڻي روئي ٿا دعا گهرون، او الله سائين پنهنجي فضل ۽ ڪرم سان منهنجي امت مان ڪنهن کي يتيم نه ڪجانء. او الله سائين منهنجي امت مان ڪنهن جي ڪنهن جا ابو اما ماري دعا جا دروازا بند نه ڪجانء. پاڻ فرمائين مان ته رحمت للعالمين هيس، مان ته خاتم النبيين هيس، مان ته سيد المرسلين بڻيس، پر جيڪڏهن مان کان سواء ڪو ٻيو عام انسان هوندو ان جا والدين صغير سني ۾ مري ويا ته ڄڻ هن جي دعا جا دروازا ئي بند ٿي ويا. وڏو تاڪيد سائين فرمايو. ان جي ڪري لازم فرمايو ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب. هڪ موقعي تي حضور صلي الله عليه وسلم جن مستورات ۾ واعظ فرمائي رهيا آهن، ڇو ته نبي صلي الله عليه وسلم جن مردن جا به نبي هئا ته ماين جا به نبي. مردن جا به پيشوا ۽ پيغمبر ها ته مستورات جا به پيشوا ۽ پيغمبر ها. جهڙي طرح حضور ڪريم جي هٿ مبارڪ تي مرد بيعت ڪرڻ ايندا ها، اهڙي طرح مستورات به بيعت ڪرڻ اينديون هيون، جو قرآن مجيد ۾ هڪڙي سورت آهي، جنهن جو نالو سورت ممتحنه رکيل آهي. جنهن سورت جو شان نزول اهو آهي ته وڏو وفد ڪري مايون حضور سائين صلي الله عليه وسلم جي خدمت ۾ بيعت ڪرڻ آيون، مسلمان ٿيڻ آيون، ذڪر اذڪار وٺڻ آيون، قرآن جو سبق پڙهڻ آيون. نبي صلي الله عليه وسلم جن جيڪو ڪم ڪندا ها الله رب العالمين کان پڇي بعد ڪم فرمائيندا ها. هٿڙا کڻي دعا گهري منهنجا رب ماين جي وڏي جمع جمع غفير جي صورت ۾ اچي پهتي آهي. ڇا مان انهن سان بيعت ڪري انهن کي ذڪر اذڪار ڏئي پنهنجي پروگرام ۾ شامل ڪري درس قرآن مان انهن کي مستفيد ڪيان يا نه ڪيان؟ رب سي اها سورت نازل فرمائي، سورت ممتحنه. الله فرمايو، او پيغمبر جي مايون تو وٽ آيون، اوريون ۽ پريون، پوڙهيون ۽ جوانيون، ته ڀلي انهن کي ذڪر اذڪار ڏي، انهن کي بيعت ڪر، انهن کي پنهنجي امتياڻي بڻائڻ جي فضيلت بخش، پر انهن کان ڇهه وعدا وٺ. هڪڙو اهو وعدو وٺين ته الا يشرڪن بالله شيئا. الله سان ڪنهن کي شريڪ نه ڪن، ڇو ته گهڻو ڪري شرڪ ماين جي واسطي سان ٿيندو آهي. مرد آهن زالن جا مول، اهو ڦڏو ڪري بيهي رهنديون، هيڏي گهمڻ هلون، هيڏو نياء وٺڻ هلون، هيڏي هيئن ڪم هڻون، فلاڻو هيئن پٽ وٺي آئي، فلاڻي ڍينگرو هيئن بيماري ڇڏرائي، تون نٿو هلين مئا، پوء ويچارو هي ڪٺڙو بيهوش ٿي پوندو، پوء بي اختيار ٿي پنهنجو ايمان وڃائي ويهي رهندو. قرآن مجيد ۾ اهڙي الله تعاليٰ نشاندهي ڪرڻ فرمائي. قرآن مجيد ۾ الله تعاليٰ فرمايو ته هي جيترا به دنيا ۾ ماڻهو شرڪ ٿا ڪن مان الله جي ذات سان گهڻو ڪري يا ته زائفن جا پروانا آهن يا ته زائفن جي چوڻ تي آهن. تنهنجي ڪري توهان پاڻ کي بچايو. مستورات کي حضور فرمايو شرڪ ڪرڻ کان. رب سائين قرآن ۾ فرمايو الا يشرڪن بالله ولا يشرڪ چوري نه ڪيو. وغيره وغيره ڇھ شرط الله سائين بيان فرمايا لڳاتار. هاڻي حضور سائين انهيء زائفن جي ميڙ ۾ وعظ ڪندي ڪندي ائين به فرمايو ته جيڪڏهن ڪا عورت پنهنجي مرد سان اڻبڻت ٿي ڪري يا مرد پنهنجي گهر واريء کي زدو ڪوب ٿو ڪري پر اها مڙس جي دانهن زائفان پنهنجي پٽ کي ٿي ڏي ته اڄ مان سان تنهنجو بابو وڙهيو آ، اڄ مان سان تنهنجي بابي هيئن بي ادبي ڪئي آهي، اڄ مان کي هيئن بابي تنهنجي لتر هنيا آهن، چنبا هنيا آهن يا بستري کان پري ڪيو آهي. حضور سائين فرمايو، انهيء تي ٻار ايڪشن ڪو جو نوجوان پٽ انهيء مائيء جو يا ننڍڙو ايڪشن کڻي يا نه کڻي، صرف مڙس جي دانهن پٽ کي ڏيڻ جي ڪري قيامت ڏينهن اها منهنجي امتياڻين مائي نه اٿندي ۽ انهيء تي منهنجي شفاعت ئي حرام ٿي ويندي. ڇو ته ڪڏهن ڪڏهن جذبات ۾ اچي امڙ جي دانهن تي نوجوان اولاد پنهنجي والد محترم جي بي ادبي ڪري وجهن ته هنن جي زندگي برباد ٿي وڃي. امڙ جي نظر هلي وڃي. حضور صلي الله عليه وسلم فرمايو، جنهن آڱر مٿي کڻي ابي جي مٿان هي هٿ ڊگهو ڪيو يا امڙ جي مٿان ته قيامت ڏينهن اها ٻانهن ئي نه هوندس. جيئن تارا به تا ڪري امڙ يا ابي ڏي نهاريو ته اهي قيامت ڏينهن اکيون ئي نه هوندس. اڃا هڪڙي قدسي روايت ۾ حضور سائين جن فرمايو ته الله هيئن فرمايو ته دوستن جي جهيڙي ۾ پلئه ڳٿڻ دوست ايندا آهن، مائٽن جي جهيڙي ۾ پلئه وٺڻ مائٽ ڪم ايندا آهن. پر نبي سائين فرمايو ته الله سائين مون کي فرمايو ته اي پيغمبر ٻڌي ڇڏ پيء ماء جي پلئه وٺڻ وارو مان الله رب العالمين آهيان. جن جو پلئه الله وٺي اهو ڪاٿو بچي؟ انهيء ڪري ڪنهن به عورت کي پنهنجي فرزند کي پنهنجي مڙس جي دانهن ڏيڻ جي اجازت ئي ڪانهي، ڇو ته مرد عورت جو حاڪم آ. قرآن ٿو فرمائي، الرجال قوامون علی النساء متان انهيء مائيء جي عورت جي ڀڙڪائڻ تي ٻچڙو پيء جو بي فرمان ٿئي، ننڍڙي جا ٻئي جهان برباد ٿي وڃن. حضور صلي الله عليه وسلم فرمائن ٿا، جيڪڏهن شريعت ۾ الله جي ذات کان سواء ٻئي ڪنهن جو سجدو جائز هجي ها ته مان دنيا جي زائفن کي عورتن کي چوان ها ته پنهنجي مڙسن جا سجدا ڪيو. ڇا معنيٰ؟ الله رب العالمين کان بعد ٻئي نمبر ۾ جيڪڏهن درجو آهي ته گهرواريء جي سامهون مرد جو درجو آهي ان جي مڙس جو. حضور سائين جن فرمائن ٿا، جنهن جي مڙس برهمي ناراضگي ڪئي، ڪاوڙ ۾ علحدو ٿي پري منهن ڪري رات جو سمهي ويو. ساري رات عورت به ننڊ نه ڪئي، قرآن کولي وري نماز پئي پڙهي، نماز پڙهي وري قرآن پئي پڙهي، قرآن پڙهي وري ذڪر پئي ڪري، پر مڙس راضي نه ڪري سگهي ته ساري رات جي ڪا ذري به عبادت جي رب قبول نه فرمائيندو. ته منهنجا عزيزو، منهنجا دوستو، مستورات کي به احتياط ڪرڻ کپي، پنهنجي اولاد کي امتحان ۾ نه وجهن. حضرت مولانا سلطان احمد صاحب جنهن جو ريل اڃا تائين موجود آهي، وعظ ۾ فرمايو ته هڪڙي عورت پنهنجي مڙس جي دانهن پنهنجي ٻچي کي ڏني. ڇوڪري کي جو ڪاوڙ آئي ته بيل گاڏيء مان ڪلو ڪڍي کڻي پيء کي وتائي. ڪتي کڻي ڀيلي. هاڻي هيء ويٺي پئي کلي جيستائين هو پيء کي ڪٽي پيو. او جڏهن سمجهي ته هاڻي مرڻ هارڪو آ متان پٽ جي ڳچيء ۾ خون پيء جو پئجي وڃي. تڪڙي تڪڙي وڃي پٽ کي ڌڪو ڏئي پري هٽائي ۽ شرمائيندي چويس ٿي نڀاڳا! مان توکي ائين چيو هو ته پيء کي سوٽن سان ڪڍ. مان توکي ته مڙئي ائين چيو هو ته پيء کي ٿڪ به جو ڪري سمجهاء تون چيومانء ته سوٽن سان گاهي ڏي. اهڙيون عورتون به دنيا ۾ آهن. اها وڏي بي حيائي آهي. مڙس جي دانهن. اما جنب خاتون پنهنجي مڙس جي دانهن ابي مرتضيٰ جي دانهن حضور جي خدمت ۾ کڻي آئي. سائين فرمايو، اما تون منهنجي هيانء جو ٽڪرو آن، انت بضعة مني. انت سيدة النساء، پر جيتري قدر تنهنجو عليء جو واسطو ۽ تنهنجو پاڻ ۾ آ، جي انهيء جي ڪا دانهن کڻي مان وٽ آئين آن ته مان ٻڌڻ لاء تيار ناهيان. جلدي جلدي گهر واپس هلي عليء کي پهچاء، متان رب جي ناراضگي ٿي پوي. انهيء معاملي ۾ مان محمد ڪريم ڪا به مداخلت نٿو ڪري سگهان. جلدي جلدي نياڻيء کي. جنهن کي سڄو ڏينهن گهر ويهارڻ ويٺا هوندا ها، علي سائين جي گهر واپس آندو. چيري خدا سائين نظر نه آيو. ڏاڍو نياڻيء کي مهڻا ۽ ميارون ڏنائون ته ايترو منهنجي عليء کي ناراض ڪيو پنهنجي مڙس جي هٿ نه ايندي ابي ڏي، جو هو ويچارو گهر ڇڏي الائي ڪاڏي هليو ويو آهي ڏکڙي ۾. هاڻي تون ويهه ته مان ڪاٿئون ڳولهي پرچائي وٺي اچانس. شير خدا رضي الله تعالٰي عنه جي مزاج مبارڪ ئي يا پنهنجي گهر ۾ ويهندو هو يا وري وڃي الله جي عبادت واري گهر مسجد ۾ ويهندو هو. جيڪڏهن علي سائين پنهنجي گهر نظر نه ايندو هو ته اهو سڄي ملڪ ۾ مشهور هوندو هو ته الله جي گهر مسجد ۾ ضرور ويندو. حضور صلي الله عليه وسلم تڪڙا تڪڙا ويا. ڏسن ته حضرت علي سائين سمهيو پيو آهي. ننڊڙي اچي وئي اٿن. ننڊ ۾ منهن مبارڪ سرڪي مٽيء تي وڃي پيو آهي ڏک کان لهي. هڪڙي پاسي کي مسجد شريف جي پاڪيزه مٽي مبارڪ جو نشان ٺهي پيو آهي. هاڻي پنهنجي چادر جي پلئه مبارڪ سان شير خدا رضي الله تعالٰي عنه جي منهن مبارڪ جي مٽي به ٿا ڇنڊن ۽ فرمائن ٿا، قم يا ابا تراب، قم يا ابا تراب، قم او مٽيء جا ابا اٿي ته سهي تنهنجي منهن مبارڪ کي مٽيء جا نشان ٺهي پيا آهن. وڏي پيار ۽ شفقت ۾ اٿارن ٿا. شير خدا اکيون مبارڪ جو کوليون ته سائين جن مٿان بيٺا آهن. ڇرڪون سائين قربان نه تا کهتا هي. هي هادا مان آهيان. جيڪڏهن ڪا منهنجي نياڻيء جي مٿان توکي ناراضگي آهي ته مان ان جي باري ۾ معافي وٺڻ آيو آهيان. الله شير خدا جي اکين مان پاڻي وهي آيو، چيائين مان کي ته ناراضگي ڪا به ڪانهي، خدا ڪري توهان ناراض نه ٿيا هجو. توهان جي نياڻي جڏهن منهنجي گهر مان ٿوري ڪاوڙ ظاهر فرمائي توهان ڏي رواني ٿي ته مان به گهر ڇڏي سڌو مسجد روانو ٿيم ته هوء وڃي نبي سائين کي دانهن ڏيندي، مان وڃي ان جي الله کي عرض ڪيان ته جيئن مٺڙو محمد مان کان ناراض نه ٿئي. مان کي ته ذري به ڪاوڙ نه آهي، مان ته پشيمان آهيان، پڇتايان ٿو ته ڇو مان تنهنجي نياڻيء کي ايترو موقعو ڏنو جو مان کان ناراض ٿي وئي. پر مان غريب آهيان، مسڪين آهيان، مان کي ٻي ڪا نوڪرياڻي رکڻ جي طاقت نه هئي. تنهنجي نياڻيء جو انگل هو ته ڪا نوڪرياڻي رکي ڏي، جو جنڊ پيهائڻ ۾، اٽي پيهائڻ ۾، گهر جي ڪم ڪار ۾ منهنجو تعاون ڪري، پر هاڻي جڏهن الله سائين مالي فراهمي ڏني ته مان اها به ضرور خدمت ڪندس. هونء به مان هن سان هر ڪم گهر جي ۾ برابر جو شريڪ هوندو آهيان. سائين جي توهان راضي هو ته مان عليء کي ته ذري به ناراضگي ڪانهي ڪندس. توهان جي ڪا ناراضگي هجي ته معاف فرمايو. ايڏو حق آ مڙس جو. جنت خاتون جهڙي راڻي وري دنيا ۾ نه ڄائي آ نه ڪا ڄمندي. اهو لقب دنيا جي ڪنهن عورت کي نه ملي سگهندو، جيڪو نبوت جي زبان سان حسنين ڪريمين جي مصري امان کي مليو، اهو عليء جي راڻيء کي مليو، جو سائين فرمائن ٿا انت سيدة نساء اهل الجنة، او امان تون معمولي عورت نه آهين، تون ساريء دنيا جي امتياڻي جنت ۾ وڃڻ وارين جي سردار آهين، جيستائين تنهنجو قدم مبارڪ جنت ۾ داخل نه ٿيندو، تيستائين ڪا به امتياڻي منهنجي جنت ۾ نه وڃي سگهندي. ايڏي مقام ۽ مرتبي واري بي بي سانئڻ کي به ايڏو حضور عليه السلام مڙس جو ادب سيکاريو آهي. ان جي ڪري مان سڀني مستورات کي، ايمان وارن عورتن کي، حضور جي امتيانن کي، الله جي ٻانهين کي عرض ٿو ڪيان ته مابين جيڪڏهن ڪا ڪجهه ڳالهه ٿي پئي ته اها اولاد تائين نه پهچايو، متان ٻچڙن ۾ اشتعال پيدا ٿي پئي ۽ اهي پنهنجي جذبي ۾ اچي ڪو اهڙو اقدام ڪري وجهن جو هنن ويچارن تي جنت حرام ٿي وڃي ۽ جهنم جي باهه جو ٻل بڻجي وڃن. ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين. او منهنجا الله سائين منهنجا گناهه به بخش پر مان سان گڏ منهنجي ابي امان جا گناهه به بخش. انهي جي ڪري نماز ۾ انهي دعا کي شامل ڪيو ويو آهي. حالانڪ دعائون گهڻيون آهن، هڪ دعا ته ڪانه. هيء به دعا آهي ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. هيء به دعا آهي. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. دعائن مان هيء به دعا آهي ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا. ربنا ولا تحمل علينا اصرا ڪما حملته علي الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا انت مولانا فانصرنا علي القوم الڪافرين. تمام پياري دعا آهي. ڪهڙي دعا گهربي؟ پر سڀني دعائن کي نظر انداز ڪري نمازيء جي نماز ۾ انهيء دعا کي شامل ڪيو جنهن ۾ والدين جو ذڪر آهي، والدين کي به شامل ڪيو آهي، ڇو ته ابي امان جي دعا جي گهرڻ جي ڪري انهيء ٻچڙي تي به رب جو رحم ٿي ويندو. منهنجا عزيزو، منهنجا دوستو! پنهنجي ايمان کي بچائڻ جي ڪوشش ڪيو، امتحان جي پرچي کي فراموش ڪري پاڻ کي ناپاس نه بڻايو. هي ڪو امتحان آهي. ڪلهه توهان ننڍا هئو، توهان جا والدين جوان ها، هاڻي وري توهان جوان ٿيندؤ ته ابو امان توهان جا پوڙها ٿيندا. توهان به مري ويندؤ، ابو امان به مري ويندو، بچاء ته ڪنهن جو ئي ڪونهي، ڪل من عليها فان ويبقيٰ وجه ربڪ ذو الجلال والاڪرام. وڏي آواز سان چئو ته هر چيز فاني آهي، هر ساهه واري کي موت جو ذائقو چکڻو پوندو. ڪل نفس ذائقة الموت. ڪير بچيو آهي ته اسان بچنداسين؟ هاڻي منهنجي حضور سائين فرمايو جنهن کي الله تعاليٰ دنيا جي حياتيء ۾ والدين جي خدمت جو موقعو ڏنو اهو قبر ۾ پهچندو ويندو الله سهڻي جي قبر کي ابي امان جي دعائن جي برڪت سان جنت جو باغ بڻائي ڇڏيندو. انهيء جي ڪري حضور سائين فرمايو آهي ته والدين جي طرفان روزا رکو، والدين جي طرفان رهيل نمازون پڙهو، والدين جي طرفان قرباني جي پتي ڪيو، اضحائون ڪيو، والدين جي طرفان حج ڪري اچو. ٻڌائي ڳالهه ڪئي. جڏهن الله رب العالمين ٻئي نمبر ۾ پنهنجي هٿ سان ابي امان جو حق رکيو ته ڳالهه ختم ٿي وئي. بس. نبي سائين صلي الله عليه وسلم جن کي الله تعالي وڏي سوچ سمجهه عطا فرمائي هئي. هاڻي متان ڪو توهان ۾ سوال ڪري ته ڀلا جيڪڏهن ايڏي ابا ابي امان جي ضرورت آ ۽ ايڏي ابي امان جي شفقت ۽ دعا ڪارائتي آ ته پوء حضور صلي الله عليه وسلم جي ابي امان کي بچپن جي زماني ۾ نبي سائين جي سجر سرين جي زماني ۾ ڇو گهرايو ويو؟ اهو جواب به سمجهي ڇڏيو ته توهان کي مايوسي نه ٿئي. حضور سائين صلي الله عليه وسلم جي والدين ماجدين جو زنده هجڻ ۽ پياري پيغمبر مثل محمد سائين جي نبوت جو اعلان ڪرڻ اهو منهنجي حضور ڪريم لاء وڏي ۾ وڏو امتحان هو. ڇو ته شهر جا ماڻهو، اوڙي پاڙي جا ماڻهو متان ميل ڪري مصري امان ڏي اچن، متان ميل ڪري بابي سائين ڏي اچن ۽ ماڻهن جي ميل کي ڏسي متان امان سائڻ يا بابو سائين حضور کي ڪجهه چئي وجهي، جنهن چوڻ تي هلڻ جي لاء حضور سائين الله جي فيصلي جي مطابق مجبور هجي. انهيء جي ڪري الله جنهن بچپن جي زماني ۾ ئي حضور ڪريم جا ابو امان گهرائي، امان جي هنج کسي پنهنجي رحمت واري هنج ۾ حضور کي پاليو آهي. نبي کي امتحان آهي ۽ اهو ئي ساڳو وري مثال آهي حضور جي صغير اولاد جو. ڀلا تنهنجا پٽ وڏا ٿين، منهنجا پٽ وڏا ٿين، فلاڻي جا وڏا ٿين، پيري جا حضور جا وڏا ڇو نه ٿيا؟ قرآن مجيد ۾ الله فرمايو ما ڪان محمد ابا احد من رجالڪم وڏو صدمو حضور سائين صلي الله عليه وسلم کي ته منهنجا ٻچڙا جوان ڇو نه ٿيا؟ الله فرمايو جوان ٿيڻ کان پوء متان تنهنجي طبيعت جي مطابق نه هلن توکي صدمو ڏين جي ڪري صغر سنيء ۾ گهرائي حضور کي رب امتحان کان آزاد فرمائي ڇڏيو ته منهنجا عزيزو منهنجا محترم ڀائرو الله سائين نوازيو اٿو جو والدين جي خدمت جو موقعو عطا فرمايو اٿئين انهي کي غنيمت سمجهي جلدي جلدي. رب امان کي راضي ڪيو. پتو ناهي ڪوڙا هليا هجن، متان دعا جا در بند ٿي وڃن. جنهن جا ابو امان جيستائين زنده آهن، سمجهو دعا جا در، جنت جا در کليا آهن. جنهن جي لاء ابو امان دعا گهري، حضور فرمايو، عرش وارو قبول فرمائيندو ۽ ان کي جنت ۾ جاء نصيب ٿي ويندي. الحمدلله مان ڏاڍو خوش ٿيس جو پرسڪون ماحول ۾ ويهي منهنجي توهان معروضات کي ٻڌو آهي. مان دعا ٿو گهران آخر ۾ ته الله تعاليٰ جميع مسلمانان گرامي، مردن ۽ عورتن کي والدين جي ادب احترام.